سلام زغبركم تخاتاتلتي سينما سمرة نلومي أفريقياوين تورد فرانسن بزبل تحستو زقربة مداب حيزالكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم أب تور د فرانس 2026 كمل أفريقيا بينيام غرماي تراي تستضاف مخانو تن أفريقياوين تقادمتي استعصوا أب دق أوروبا جنا بسفيحو كم زي طرح وزرئيوم يخون منبر تي أب تاريخ أفريقيا زل على كبر استغوانات أف بينيام غرماي نتي بعبيت تقادمتي استجمر قعزو بمقتصال نمصاي ولدو أفريقيا من قد يصر كوين يركب عام 2026 تور د فرانس قدام 4 حمله كاب كتما بارسلونا بناي غانتا ناي غزي ولدر مغرجو أبز خفتلو حدا زدنصو حقي تجاهدوم بين سمان 4 تقادمتي كامل أفريقيا استخفل حدا تقادماي ترانيروم نسودما أبال غانتا NSN ود 2026 عمت إيرتراوي بينيام غرمايوم زهازي سلمنتايو أفريقيا أو توهبو أبتزل على درجة سبورت بشكل العالم بخمس زبلة تحوت مت أنت وكيل زلم زبل عميق حتى يلعل بينيام غرماي زاجيت أبناي زعمت تور د فرانس ناي مدرخ عوتو كوانت زي مزجبم دحر عسنا حدا المدرخات جنا أبناي بدرجة سالساي كوينو وردرو زازيم اللوم إذا صنعت دوما نتي أب تاريخ أفريقيا كاب زمزجبوم بلوس أتقادمتي حدا مخانو زمسكريوم بأفريقيا درجة بينيام غرمايت راي مستافو زسكف كوانتو خنا بمداي آسياون كازاكستاناوي ألكسندر بينوكروفي نبحثو توداديروم أبز جزي أفريقيا بلل 10 دق تبعتيون دق أنستيون أبناي ولو تر وردراتو وكيل الله بزي كازي أستاد 220 زأخلو أفريقيا وان تقادمتي ناب درجة ولو تر نمسجار مسناي كونتيننتال كلابات بمخان أب حيال سراح يركبون بينيام غرماي أب 2024 سلسناي مدرخ عوتات مسكت عليهم على دحر معواتو أب زرزر هول أوف فيمس ناي تور د فرانس سمو أسفيريوم بزي كازي بينيام حدا خابتهم حموشت بعوتاتن كبرتاتن زجتسو أفريقيا وان تقادمتيوم بينيام غرماي أب زبرخ درجة انت دالو قينو اتوم سترفو بلوصات أفريقيا وان تقادمتخ بعلمن يخونو أمنلهم تحزتونا كنعزبينا قداماي إيرتراوي بينيام غرماي بينيام أب 2024 سلسة مدرخات تور د فرانس بمعواتن تاريخاوي قطليا ماليا بملباسن سمو أمزجب كبرت وردر بورقاوي قالات صحيفيوم يخون منبر اتمستنكر عوتاتو كابون لعلي زعامو بينيام أب 2022 أب جيرو دي إيطاليا أب 10 مدرخ ناي مدرخ عود دحر مزغابو حدا خابتهم سلسة عبيت زورات على مدرخ استعوته قداماي تصليم أفريقاوي بمخان حدش تاريخ كنتيلوم كابز بتوسخي أب تنكر كونتات أيرن تصبيب غدناتاتن زفلت وردر كلاسيك جنت وفلجن بمعوات نعلم زجرم عود تغناصيفوم بينيام نحيالو أفريقاويان قلعن من اسياتن تقادمتن هياو أبنتيوم سعرن توخبون انتهاليو زخون حلمون كخون كم زخل مريا كوينلوم نتي أبي أمرو بزحات تقادمت تقريص وزنبرا قردن بشكلتا نيوروباويان ترايو زبل سنو أمراوي انقفات السبرونيوم بينيام نمن اسيات أفريقيا زهابهم عبهياب اتزون قطليا ماليان مدرخ عوتون تراي زيكونه نحناون نخل إنا زبل عبي ناي تسفا سنكيوم از صلوا بينيام إفكت زبال زلو صلوا لومي عبيت غانتات أوروبا عينن ناب أفريقيا كملسان لتقادمتي أفريقيا عدل كخفتان يقبرالهم كال أي دوب أفريقاوي دار الإمبين دوب أفريقاوي دار الإمبي أب تاريخ تور د فرانس اتناي فلما أفريقاوي نبيج عمليا استخدنا تقادمايوم زي دوب أفريقاوي نس تاريخ بسلسة حملة 2010 سلسة يبتيحوام أب 2010 سلسة أب استخيادة ساسيت مدرغ 329 كيلومتر زرحقتا ورد راشفينا دحر مزام نايزا مدرغ دار الإمبي دحري مراحي سايمون جرانس كالايتر تحيزيو ناب شاتشيتي مدرغ أغنيعوم أب شاتشيتي مدرغ أب استخيادة 227 كيلومتر زرحقتا وردر أندري غريبل قدام يكون قعوة اللان كله دار الإمبي مبل 10 سلسة درجة الحرم حازو بناي سلسة كاليت غاق مريحنات بيج أمالة تركيبو نشاو عيتن شامليت المدرخة الدماء نبيج أمالة خدينو نغلطة معالتات زغط سألا كبرا وسن أفريقيا حيزو كريس فورم نبيج أماليا كاب دار الإمبي تركيبو كسا باريس حيزوات وقعيزو إذا كبرا وسن زاقيت بدك تبعتيو كسبرن كبت صحنا يتخعلن يخون بر بوغن دك أنستيو ماوريشيا ساويت كاملي كورت عم ديرك أنوسيا تور د فرانس نظام على سلسة جزية كتلبسا بمبقعة نتكبر وسن أما حيشو طيام
ሳልሳይ ኤርትራዊ ኦሎምፒካዊ ዳንኤል ተክለ ሃይማኖት ዳረል ኢምፔይ ንኣፍሪቃ ብጫማልያ ከም ጻላን ከሎ ኤርትራዊ ዳንኤል ተክለ ሃይማኖት እውን ካልእ ታሪክ ዘጸሓፈ ተቓዳማ እዩ ብ9 ሐምለ ኣብ ዝተኻየደት መድረኽ ኣብ መጥቃዕቲ ዝወዓለ ዳንኤል ተክለ ሃይማኖት ካብ ዕውት ናይታ መድረኽ ዝደነግ ስታይ ባር ድሕሪ 3 ደቂቕ ድሕሪኡ ሕንጻ ዝርጊጹ ኣብታ መድረኽ ኣቐዲሙ ኣኪብወን ብዝነበረ 3 ነጥቢ ታሪክ ክሰርሕ ኣኺለንኦ ነቲ ቅድሚ ሕጂ ብዝኾነ ኣፍሪቃውን ጸሊም ኣፍሪቃውን ተቓዳማይ ቴሌቪሳ ዘይትፈልጥ ማልያ ኣንበሳ ዓቐብ ለቢስዋ ዳንኤል ነዛ ማልያ ን4 መድረኻት ዝተኸደና ኮይኑ ከም ናይ ዳረል ኢምፔይ ብተመሳሳሊ ክሪስ ፍሮም ንማልያ ኣንበሳ ዓቐብ ድሕሪ ምርካቡ ከይተመንጠለ ክሳብ ፓሪስ ተጓዒዙ እዚ ዓወት እዚ ንብዙሓት ኣፍሪቃውያን ዘነቓቕሐ ዓብ ተርእዮ እዩ ቢንያም ግርማይ ወዲ 15 ዓመት ኮይኑ ነቲ ውድድር ምስ ኣቡኡ ኣብ ሲኔማታት ክከታተሎ እንከሎ ዝተሰምዖ ስምዒት ከም ዝኽብል ይገልጾ ጽቡቕ ገይረ እዝክሮ እየ በታ መዓልቲ እቲኣ ኩሉ ኤርትራዊ ሕጉስ ነይሩ ሓደ ኤርትራዊ ኣብ ቶር ደ ፍራንስ ደሚቑ ክርአ ምኽኣሉ ዘገርም እዩ ዳንኤል ንዓና ናይ ብሓቂ ጅግና እዩ ነይሩ እዚ ዓወት እዚ ንሚልዮናት ኣፍሪቃውያን ንሕና እውን ክንዕወት ንኽእል ኢና ዝብል ዓብዪ ናይ ተስፋ ሰንቂ ኮይኑ ኣገልግል እዩ ራብዓይ ደቡብ ኣፍሪቃዊ ሉዊስ መንከዝ ነቲ ቢንያም ግርማይ ምስ ዳረል ኢምፔይን ዳንኤል ተክለ ሃይማኖትን ዝበፅሕዎ ታሪክ ክትመዓርዮ ኮነ ክትመጣጠኖ ዝካል ኣይነበረን ይኹን እምበር ደቡብ ኣፍሪቃዊ ሉዊስ መንከዝ ብሰንክቲ ዘለዎ ዘይሕለል ጻዕርን ተጸዋርነትን ኣብ ዝርዝር ብሉጻት ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ክስራዕ በቂዕሎ ሉዊስ መንከዝ ኣብ 13 ዓመት ናይ ብሽክለታ ውድድሩ ኣብ 10 ናይ ግራንድ ቱር ውድድራት ተሳቲፉ ሉዊስ መንከዝ 10 ግዜ ኣብ ቮልታ እስጳኛ 7 ግዜ ኣብ ቱር ደ ፍራንስ ከምኡውን 3 ግዜ ኣብ ጂሮ ዲ ኢታልያ ተሳቲፉ ሉዊስ መንከዝ ኣብ መወዳእታ ናይ ዝሓለፈ ዓመት እዩ ካብ ኩረሻ ብሽክለታ ከም ዝወረደ ኣፍሊጡ ሉዊስ መንከዝ ኣብ ዝተኻፈሎም 10 ናይ ግራንድ ቱር ውድድራት ኣብ ዝተፈላለዩ እዋናት ምስ ቀዳሞት 10 ብምዃን ውድድር ወዲኡ ኣብ ቮልታ እስጳኛ 2022 ናይ መድረኽ ዓወት ከመዝግብ እንከሎ ኣብ መበል 13 መድረኽ ድማ ብቶም ፒድኮክ ተበሊጹ ንክሪስ ፍሩም በሊጹ ካልኣይ ተርታሒዙ ሓምሻይ ኣልጀርያዊ ኣሕመድ ካባይሊ ሓደ ካብቶም ፈለምቲ ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ብሽክለታ እዩ ኣብ 1952 ኣብ ዝተኻየደ ቱር ደ ፍራንስ ኣብ መበል 15 መድረኽ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ናይ መድረኽ ዓወት ኣመዝጊቡ ፍላጻ ብዝብል ሳጓ ዝፍለጥ ዝነበረ ካባይሊ ብናይ ምጥቃዕ ክእለቱን ኣብ ጎላጉል ዝነበሮ ፍጥነትን ብዝያዳ ዝፍለጥ ተቐዳዳማይ እዩ እዚ ስሙ ኣብ ታሪክ ብሽክለታ ዝተወቀረ ተቐዳዳማይ ኣዋርሕ ድሕሪ ዳረል ኢምፔይ ኣብ ቱር ደ ፍራንስ ብጫ ማልያ ምኽዳኑ ኣብ መስከረም 2013 ኣብ መበል 88 ዓመት ዕድሚኡ ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ ብድሆታት ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ኣብ ቱር ደ ፍራንስ ሓደ ኣፍሪቃዊ ጥራይ ምህላው ሕፅረት ተውህቦ ዘይኮነ እቲ ስፖርት ዘለዎ ትካላዊ ጸገማት ዘርኢ እዩ ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ናብ ኤውሮጳ ከይዶም ንኽወዳደሩ ከቢድ ናይ ቪዛ ወረቓቕትን መስርሕን ክሓልፉ ይግደዱ ብተወሳኺ እቲ ኣብ ኤውሮጳ ዘሎ ዝሑል ዝናብን ኩነታት ኣየርን ንመብዛሕትኦም ካብ ሙቕ ከባቢታት ዝመፁ ተቐዳደምቲ ዓብ ድሆ እዩ ስለምንታይ ኤርትራ መፍረ ሻምፒዮናት ኮይና ኣብ ዝርዝር ብሉጻት ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ክልተ ኤርትራውያን ምህላዎም ብሃንደበት ዝተፈጥረ ኣይኮነን ኤርትራ እቲ ካብ መግዛእቲ ጣልያን ዝወረሰቶ ቅድም ብሽክለታን ዘለዋ ልዑል ብራኸን ተቐዳደምቲ ዓቢ ረብሓ እትህብ ሃገር እያ ከተማ ኣስመራ ልዕሊ 2300 ሜትሮ ካብ ፀፍሒ ባሕሪ ትርከብ እዚ ድማ ተቐዳደምቲ ሓያል ናይ ምስትንፋስ ተጸዋርነትን ክህልዎም ገይሩ እዩ ንኣስመራ ሓዊሱ ዳርጋ ኩለን ከተማታትን ሓውስ ከተማታትን ኤርትራ ዓመታዊ ውድድር ብሽክለታ በብደረጃኡ ይስራዕ እዚ ድማ እቲ ሃገር ዘይነጽፍ ብቕዓት ከተንጸባረቕ መንጸፍ ኮይኑዋ እዩ ቅድም ብሽክለታ ልዑል ወጻኢታት ዝሓትት ስፖርት እዩ ኤርትራውያን ወለዲ ነቶም ፍቕሪ ብሽክለታ ዘለዎም ደቆም ክሳብ ልዕሊ ዓቕሞም ተወጢጦም ወጻኢታት ዝገብርሎም ድማ ብፍሉይ ዝረአዩ ቢንያም ግርማይ ኣብ 2026 ዙር ፈረንሳ ቤኑ ኣፍሪቃዊ ተቐዳማይ ምዃኑ ናይቲ ስፖርት ዕቤት ጥራይ ዘይኮነ እቲ ጋግ ክንደይ ዓቢ ምዃኑ እውን ዘርኢ እዩ እንተኾነ እቲ ቢንያም ዘለዎ ተመክሮ ንዝመጽእ ወለዶ መንገዲ ዝጸርግ እዩ ታሪክ ከም ዝሕብሮ ካብቶም ከም በዓል ኣሕመድ ካባይሊ ዝኣመሰሉ ጀመርቲ ጀሚሩ ክሳብ ቢንያም ግርማይ ኣፍሪቃውያን ነቲ ንኤውሮጳ ዕብላለ ንምስባር ዝገብርዎ ዘለዉ ጉዕዞ ተስፋ ዝህብ እዩ ሕጂ ትሕቶ ኣፍሪቃዊ ክዕወት ይኽእል ድዩ ዝብል ዘይኮነስ መዓስ እዩ እቲ ዝስዕብ ቢንያም ግርማይ ክመጽእ ዝብል ጥራይ እዩ እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተል ሲኔማ ሰመረ ናይ ሎም ትሕዝቶይ ኣብዚ ዛዚመ ኣለኹ ብምክትታልኩም ኣዝየ መስግን ሰላም